بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 23 محرم الحرام، 30 جولائی، 16 ساوݨ۔ میں ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ کل ذکر جیڑھا وی تھیندا پئے، جتھاں وی بندے کوں ݙیکھو گفتگو کریندے ٻیٹھن گرمی دی سختی دے اتے۔ گرمی ٻہوں زیادہ ہے، واقعی انسان دے برداشت کرݨ کنوں زیادہ ہے۔ اور بارشاں وی شروع تھی ڳن، ساوݨ اے وسسی ضرور۔ رات ساݙے پاسے ہلکی جئی بارش تھئی ہے، لیکن ماحول ہݨ وی ولا بݨیا ودے۔ ایں سلسلے دے میں تہاکوں ہک گزارش کراں۔ گزارش اے ہے کہ بارشاں دا موسم ہے، ایں صورتحال کوں ݙیکھدے ہوئے اپݨی رہائش گاہ کوں، اپݨے کمرے کوں، اپݨی دیوار کوں سنبھال گھنو۔ کتھاؤں لیپا پوتی کرݨے، کتھاؤں مٹی سٹݨی ہے، او جھک سنبھالݨے، نکاسی دے سسٹم کوں ٹھیک کرݨے، پرنالا ݙیکھݨے، انہیں کوں فٹ کر گھنو ودا۔ کوئی پتہ کائنی بارشاں کتنی تھیوݨ پئے ونڄن، کیڑھے ویلے تھیوݨ پئے ونڄن۔ بعد اچ کوئی مس ہیپ تھی ونڄے، کوئی مسئلہ تھی ونڄے، ہوں کنے بہتر ہے پہلے تھوڑا جیہا انہیں چیزیں کوں سنبھال گھنو۔ ہݨ خبر تہاݙی وی نظر کنے شاید گزری ہووے۔ ہݨ خبر اے ہے کہ کوہاٹ دے وچ بارش دا پاݨی ہک تہہ خانے دے وچ پیٹھے، اتھاں ستے ہوئے 11 آدمی جیڑھے ہن، او اللہ کوں پیارے تھی ڳئے۔ اچانک پاݨی تہہ خانے دے وچ ڳئے، او لوگ ستے پئے ہن، نندر دی حالت وچ ہن، سنبھل نہیں سڳیے۔ زندگی جیڑھی ہے، او انہاں دی ختم تھی ڳئی ہے۔ ہک ٻال ہے جیندی لاش دی تلاش جاری ہے، باقی سارے بندے ریکور تھی ڳن۔ لیکن کیجݙا المیہ ہے، تساں ݙیکھو کہ 11 انسانی زندگیاں ہکے واری ہکے گھر دے بندے فوت تھئے ڳن۔ اللہ تبارک و تعالیٰ ایسے سانحات کنے بچاوے ساکوں۔ میں اڄ دی ویڈیو دے وچ ہک آئیڈیا تہاݙے نال شیئر کریساں کہ قوماں کیویں کریندن سروائیول دے واسطے۔ اساں کتنی گر چکوں، اوندی وی ہک جھلکی تہاکوں منٹ ݙیڈھ منٹ دی ویڈیو دی صورت ݙکھلیساں۔ اوں کنے پہلے گزارش اوہا کہ پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کرینداں ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جنہیں دوستیں میݙی گزارش دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، وکھری ڳالھ فیملی دا حصہ بݨ ڳئن، انہیں کوں خوش آمدید آہداں۔ ڳالھ اے ہے کہ ہک یورپی ملک دا نوجوان، میکوں ہݨ پراپر ملک دا ناں نہیں پیا آندا، او معاشی مشکلات دا شودہ شکار ہا۔ جدوجہد کیتی اس، کم کار کرݨ دی کوشش کیتی اس، کاروبار کرݨ دی کوشش کیتی اس، جیڑھا کجھ کیتس، زندگی گزارݨ دے کوئی سورسز جیڑھے ہن، او حاصل کرݨ دے وچ ناکام تھی ڳئے۔ جیڑھے ویلے ناکامی تھئی ہے، شدید مایوسی تھئی ہے، اوں ڈیسائیڈ کر گھدے کہ ہݨ میں خودکشی کرݨا، ایں زندگی کوں ختم کر ݙینا، کیونکہ میں کہیں وی سیکٹر دے وچ کامیاب نہیں تھی سڳیا، زندگی گزارݨ مشکل تھی ڳئی ہے، لہذا میکوں مر ونڄݨا چاہیدا ہے۔ لیکن اوں اپݨے ہک گہرے دوست دے نال اے چیز ڈسکس کیتی ہے۔ اوں آکھیا، یار، میں ایویں تھک ڳیاں، اے زندگی گزارݨ میݙے واسطے آسان نہیں رہ ڳیا، میں مرݨ دا فیصلہ کر گھدے۔ دوست مخلص ہا، دوست سیاݨا ہا۔ اوں آکھیا، یار، چلو ٹھیک ہے، تیݙا ڈیسیژن، تیݙا مسئلہ، لیکن میں ہک آئیڈیا ݙینداں تیکوں، اگر توں ایندے اتے عمل کریں تاں۔ سارا کجھ ازمائی، سارا کجھ کیتی، لیکن ہیں کم کوں کر ݙیکھ، اگر کوئی فائدہ تھی پووے تاں ٹھیک ہے، نہ تے ادا تیݙی جیویں دل آکھے توں اونویں کریں۔ اوں آکھیا، جی ݙس۔ اوں آکھیا، یار، ڳالھ ہے، میں اخبار دے وچ تیکوں اشتہار ݙیوا ݙینداں کہ بھئی اے آدمی دا، انسان دا متھا ہے، ایں متھے دے اتے او تہاݙی کمپنی دا لوگو، تہاݙی کمپنی دا نعرہ یا تہاݙی کمپنی دی کہیں قسم دی عبارت ہے، او متھے دے اتے لکھواوݨ کوں تیار ہے۔ تساں آؤ، ایندے نال طے کرو، تساں ایندا معاوضہ اینکوں کیا ݙیسو۔ جیندے نال ڳالھ تھی ونڄے، پچھے او جیڑھا کجھ آکھن، توں اپݨا متھے دے اتے لا کریں ٹری پھریں ودا، ایندے نال تیکوں پیسے آوݨ شروع تھی ویسن۔ اوں آکھیا، چل یار، ٹھیک ہے، توں اشتہار ݙیوا، میں ایں ڳالھ کیتے راضی ہاں۔ اخبار دے وچ اشتہار جو لڳے، انہیں دی سوچ دے برخلاف ٻہوں سارے لوگ آ ڳئے، جنہیں آکھیا، یار، ساݙی کمپنی دا لوگو لا، ساݙی کمپنی دا نعرہ لکھ، ساݙی کمپنی دا اشتہار متھے دے اتے لا، اساں تیکوں اتنے پیسے ݙیسوں۔ ڈیل تھی ڳئی ہے۔ 4 گھنٹے وی ساݙی کمپنی دی فلانی عبارت یا سٹیکر متھے دے اتے لائی ودا رہسیں، اساں تیکوں اتنی ڈالر جیڑھا ہے ایندا معاوضہ ݙیسوں۔ ہݨ اوں کرݨا کیا، او سٹیکر یا لیبل کوں اپݨے متھے دے اتے لاوݨا، ایویں ڳلی اچ، بازار اچ واک کرݨی ہے ودی، ٹردے پھردے لوگ اوں چیز کوں ݙیکھدے ہن، اونکوں اوندا معاوضہ ملدا ہا۔ ایڈورٹائزمنٹ دا اے نواں اور وکھرا طریقہ ݙیکھ کریں اوندے نال لوگ مختلف مزید رابطیاں دے وچ وی آ ڳن، اونکوں پرکشش زیادہ معاوضے دی وی آفراں تھیوݨ پئے ڳن، سارا کجھ تھیوݨ پئے ڳئے۔ اور اوں سوچا کائنا ہا جتنی اونکوں ایں چیز دی پذیرائی ملݨ پئے ڳئی ہے۔ ہݨ اوندی اڄ دے جدید دور دے وچ شکل ݙیہدے کھڑو کہ کھلاڑی میدان دے وچ کرکٹ دے پلیئر ہن، فرض کرو کرکٹ کھیݙدے کھڑن، اپݨی شرٹ دے اتے اتھاں کوئی لوگو لائی کھڑن کہیں کمپنی دا، اوندا معاوضہ علیحدہ ہے، اتھاں لائی کھڑن، اوندا معاوضہ علیحدہ ہے، اے ٻئے بازو دے اتے لائی کھڑن، اوندا معاوضہ علیحدہ ہے۔ اے ہک ایڈورٹائزمنٹ دا طریقہ ہے۔ میݙا خیال ہے ایں چیز دا بانی بندہ ہا جیڑھا او اوہو ہا۔ بس کجھ ݙیہاڑے گزرن، ہوندے بعد نہ اے مہݨا رہ ڳئے، نہ اے نویں چیز رہ ڳئی ہے، نہ اوندے اتے کوئی کھلدا ہا، نہ اوندے اتے کوئی ٹوک کریندا ہا۔ پچھے ہوندی دیکھا دیکھی ٻئے لوگ ٻہوں سارے کجھ کرݨ پئے ڳئے ہیں متعلق، اور اوں پچھوں تے نہیں ݙٹھا، اونکوں اتنی پیسے آ ڳئے، لائف اتنی ایزی تھی ڳئی، اتنی خوشحالی آ ڳئی کہ جے او سوچی کائنا ہئی۔ ہݨ اے ڳالھ کرݨ یا ݙسݨ دا مطلب اے ہے کہ جیڑھیاں قوماں ہوندین نا، او مختلف آئیڈیاز یوز کر کراہیں اپݨی لائف کوں چینج کرݨ دا سوچیندن۔ ہݨ کوئی مورخ ہے نا، او لکھدا ٻیٹھے تہاݙی ہسٹری۔ میں 1860 دی ہک کتاب پڑھدا پیام، ساݙے ایہے جیڑھے ڈیرہ غازی خان دے قبائل ہن، انہاں دے متعلق بندے نے کتاب لکھی ہے۔ ہک قوم جیڑھی اتھاں ہݨ رہندی پئی ہے، اوندے متعلق لکھے سی کہ 1860 دی یعنی کہ کتاب ہے۔ اوں دور دے وچ اوں مصنف نے کتاب دے وچ لکھے کہ اے آدمی چوری پیشہ ہن، چوری کر کراہیں تے اپݨا روزی روٹی کھاندے ہن، انہاں دی وجہ شہرت چوری، ڈاکہ، لٹ مار کرݨ ہوندا ہا۔ ہݨ اوں قوم کوں میں اڄ ڄاݨداں، اڄ او قوم اپݨا ہک معاشرے دے وچ مقام بݨا چکی ہے۔ اڄ او قوم دے متعلق اس قسم دی ڳالھ سوچݨ جیڑھی ہے، او وی عجیب جیہاں لڳدے۔ 150 سال پہلے تقریباً اوندے وچ اے خصوصیات پاتیاں ویندیاں ہن تے مورخ لکھ رکھے۔ ہݨ اڄ اگر کہیں انہیں لوگیں کوں ذلیل کرݨے، انہیں لوگیں کوں تنگ کرݨے، انہیں لوگیں کوں ہرٹ کرݨے، تے او کتاب بطور حوالہ پیش کر سڳدا۔ اور تاریخ تہاݙی ساݙی معاشرت، معیشت کوں نوٹ کریندی پئی ہے۔ کل اساکوں ہسٹری جیڑھی ہے کتابیں دی صورت وچ ملدی ہئی، 100، 150 سال بعد جیڑھی ہے ساکوں شاید ویڈیوز دی صورت وچ ملے۔ اور اساں ایسے ایسے ایکٹ کریندے پیوں کہ جیڑھے شیم فل ہن، جنہیں کوں لوگ ݙیکھسی تاں ساکوں اچھے لفظیں یاد نہ کریسی کہ ہیں ایں وی ہوندے ہن۔ ہݨ جیڑھا مورخ ہے، اوں ساݙے متعلق اے وی لکھے کہ اساں 52، 55 اسلامی ملکیں دے وچوں واحد اسلامی ملک ہاسے جیندے کولوں ایٹمی صلاحیت ہئی۔ اوں ساݙے متعلق اے وی لکھ رکھیا ہوسی کہ دنیا دے سارے ممالک دے وچ ست ملکیں کنے ایٹمی طاقت ہئی، انہیں دے وچوں ہک پاکستان ہا۔ اے لکھیج ڳیا۔ اے چیزاں ہن پراؤڈ آلیاں، اے چیزاں ہن فخر آلیاں، جنہیں اتے لا محالہ اساں فخر کر سڳدوں۔ لیکن جیڑھے ویلے دنیا دے اڳوں ساݙا اے چہرہ ویسی، اساکوں شرمندگی ضرور محسوس تھیسی۔ ݙیکھ گھنو اے ویڈیو کلپ، ولا تھوڑا جیہاں انہاں تے ڈسکس مزید کرن۔ اشانتے، لو you, اشانتے۔ فریڈی۔ شانتے۔ فریڈی۔ کچھ لڳی۔ اے آہدے، ناچ ناچ میری بلبلا کے پیسے ملیں گے۔ میں ناچ۔ Thank you so much, my friend. Love you, my friend. Thank you so much. Thank you so much. Big love, big respect. Love you, زندہ باد۔ Thank you. ہݨ ایں چیز کوں ݙٹھے وے۔ ہک پاسوں اساں دنیا دے سارے ملکیں دے وچوں ستواں ملک جیں کنے ایٹمی طاقت ہے۔ ہک پاسوں اساں ایسا ملک جیڑھے سارے اسلامی ممالک جیڑھے دنیا دے اتے ہن، انہیں دے وچوں واحد ملک جیندے کولوں ایٹمی طاقت دی صلاحیت ہے۔ ہݨ ایندے وچ تہاݙا میݙا کہیں دا قصور کائنی، قصور ہے تے حکمرانیں دا ہے، رولرز دا ہے، جنہیں رول کیتے ایں کنٹری کوں، جنہیں گورن کیتے ایں کنٹری کوں، انہیں لوگیں دی معیشت دے اتے توجہ نہیں ݙتی، خوشحالی دا نہیں سوچا، تے لوگ مطلب ہے ایسے طریقے اپناوݨ، روزگار حاصل کرݨ دے اتے مجبور تھین۔ لیکن ایں ڳالھ دا ہک پہلو اے وی ہے کہ اساں وی مینٹلی طور دے اتے ایسے زوال پذیری دا شکار تھی ڳیوں کہ اساں ہر بھونڈا طریقہ اپنائے پیٹ کوں پالݨ دے واسطے۔ جیویں میں تہاکوں ڳالھ ݙس ڳیاں یورپی ملک دے باشندے دی کہ اوندا آئیڈیا ݙیکھو، اوں کس قسم the idea استعمال کر کریں اپݨی زندگی بچائی ہے، اپݨی معیشت کوں ٹھیک کیتے۔ اساݙے ذہن دے وچ کیا ہے کہ اساں اماں کوں نال کھڑا کریں نچاوݨے تے ٹکر کماوݨے، اساں پاݨی دے وچ ٻہہ کریں، ڳچی کڈھ کریں، شدید گرمی دے موسم وچ زمین وچ پوریج کریں تے پیسے کماوݨے، نچݨے، ڈانس کرݨے، جسم ݙکھاوݨے اور اپݨی عزت، جسم، شان شوکت ویچ کریں چار ٹکے کماوݨے۔ بہرحال، اے مورخ لکھدا ٻیٹھے اور آوݨ آلیاں نسلاں تہاݙے متعلق فیصلہ کریسن کہ او تہاکوں کیڑھے لفظیں دے وچ یاد کریسن، تہاݙے ایں ایکٹ کوں ٹھیک آکھسن یا تہاݙے ایں ایکٹ کوں غلط آکھسن۔ کجھ تھی سڳدے وے تے اپݨے اعمال افعال کوں ٹھیک کرݨ دی کوشش کرو، نہ تے تاریخ بے رحم ہے کاکا، جیڑھا کجھ کریندے کھڑو تہاݙیاں نسلاں اڳلیاں آ کے ݙیکھسن ضرور۔ اور تہاݙی مرضی ہے کہ فخر کنوں انہیں دا سر بلند کرواؤ یا شرمندگی کنوں انہیں دی گردن جھکوا ݙیو۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد کرائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔